الحمد لله الواحد القهار والصلاة والسلام على النبي المختار وعلى آله وأصحابه الطيبين الأطهار. السلام عليكم ورحمة الله وبركاته. برادرای عزیز، نفر دیگر یک سوالی کرده است. گفته است یک حاجی بعد زنش گذشتن زن دیگر گرفته است. دختر و بچه هاش میگن که در کورپچه و جایگاه مادر ما خواب نکند. بابی داملا، آیا کار فرزندای همین درست است یا نادرست؟ سوال فهمیدین؟ یک برادر حاجی خیلی نوابسته کسی باشد، زن گرفته است. دخترکا و بچه‌کاش پیش پدر ده شرط گذاشتن که این زن گرفته در کورپچه و در جایگاه و مقصد در پروستین، در سپلنی و در چیزی که نباشد که قبلا مادر من در او خواب کردگی، این زنی تو باید که سرش نمونه، باید در اونجا مقصد خواب نکنه. آیا مقصد کردار امی فرزندا در نسبت پدر درستن یا نادرست؟ یک وقتا در ردیف همین مسئله حاضرم این گپ هست. وقتی پدر میگذرد، فرزندا مادرم میگه 3 بار باید پرسن که شوهر میکنی یا نه. یا وقتی که مادرشون میگذرد، پدر باید پرسن که زن میگیری یا نه. از یک جهت کسی همین مصلحت داده خوب، مصلحتی بد نی، به معنای که ایرم کدام دانشمند خدا رحمتش کنه گذاشته است که از بس که وقتی مادر میگذره پدر فرزندا زنگیری نمیمونه، یا وقتی که پدر میگذره مادر شوهر کرده نمیمونه. یا کدام دوستی خدای همین شرط گذاشته است که هر یک فرزند باید مادر یا پدر برای زن گرفتن یا شوهر کردن بپرسن تا 3 باره. اگر چندی برادرای عزیز این اصل شرعی نداره. فرزند نفری نیست که با پدر یا با مادر امر کنه که زن میگیری یا شوهر میکنی. اینها صاحب اختیارن، خواه زن میگیره خواه شوهر میکنه. فرزند حقی مقصد گپ زدن در این برابر نداره. لیکن برای آنی که انمین بدبختی در ما و شما هست که مردک 3 سال 4 سال چیز زن نمیگیره، چرا نمیشود بگیرم؟ اگر دخترها قدیم قهری میکنن، بگیرم اگر بچه ها مقصد میگنم عیبه نمیدونی، یا مقصد بچه ها قهر میکنن، یا همچنان خواه مادرشون شوهر کنن. فرزندای عزیز، اگر شما مانع شوهر کردن یا مانع زن گرفتنی پدر و مادر شوین، ای شما در فرزند بدبخت در روی عالم نیست. الله مهربان میگفت که و قضا ربک الا تعبدوا الا ایاه و بالوالدین احسانا. الله مهربان میگه امر ما، سپارش ما این است که اول نفری را که باید که تو اطاعت کنی این من هستم. الله میگه دیگر بعد خودش اطاعت از پدر و مادر فرمان داد. اینها را اطاعت که، نگفت که بالاشون امر که، نگفت که اینها را مقصد جلوی اینها را و
سرنوشت اینا را در دستت بگی. نگفت که مقصد کرپچه و پراستین دیگر ایرا از تگی پاشون بگیر. نگفت، گفت اطاعت شان که. پیامبر نازنین میگو هما جنت و نارک، جنت و دوزخ تا همین دو کس حل میکنه، همین پدر و مادرت. میگه یک مادر پیش پیامبر آمد، فرزند شقتیش گرفت آورد. یک فرزندی ناخلف داشته، یک فرزندی که من در سوال و جواب ها گفته گذاشتم حقارت میکرده است، حرمت نمیکرده است، تامین نفقه مادر را نمیکرده است. پیش پیامبر آورد و مادر در پیش پیامبر شکایت کرد. گفت بچه کم، گفت نگاه بینم نمیکنه، سخنهای سخت میگه، قوقاشو به طرف میاندازه، از لباس و از شکم بسیار تامین نیستم. میگه پیامبر به طرف این جوان گشت و گفت تمام آن چیزی که صدای مادر تا میشنود، اینمی شاخهای درخت، اینمی خاک زمین، سنگهایی که در گرد من هستند، آبهایی که در پیش من هستند، چیزی که در همین گرد من هست، همه اینها گو به تو لعنت گفتیستند. برای همین این چی بدبختیه که در کرپه مادر من، مقصد اینم برای شما حکم مادر داره، اینم حکم مادر داره. این را حرمت کردن برابر است که تو پدر تا حرمت داری، یا شوهر مادر تا حرمت کردن مادر تا حرمت داری. با دنیا همینه، مردک که مرد زنک شو میکنه، زنک که مرد مردک زن میگیره. برای همین این حق شما ندارین. اگر کدامی در همین خیلی حالتی، همین خیلی پرینسیپا داری، ای تو در بدبخت در روی عالم نیستی. من با همون پدر همون مادر بینی که اگر همین فرزنداتون تا فرزندای ناخلفن، شما میتونین که اگر همون مردک خانه داشته باشه خانه مردک بری. اگر بگن که چی به در خانه خودت نیستادی، بگو در بین مردم فرزندام نمیمانند. بگذار تا روی اینا در بین همسایه، در بین یا رفیقاشون سیاه شود، یا را سیاه کردن در کره. اینها سخن الله را پایمال داره. برعکس همون روح مادری تایت شاد می شود، بالای کرپچه ایده این خواب میکنه، کرپچه را چکارش میکنه؟ یا همون کرپچه را که مادر در بالاش خواب بود، اینا جمعش کرد یک بی خک ماندش رفت کرپچه نو خرید، او را چکارش میکنید شما؟ برای همین این سفسطه ها را یک طرف مانید، این بی حرمتی ها را یک طرف مانید. همین حالت ها به سر اختان فکر کنید. پگه زنت مرد یا دخترکی که همین خیلی پرینسی میمونید، پگه شد مرد، یا اما طاقت نمیکنی با در فکر شوهری. اگر فرزندو دارن که همین خودت کنن چی کار میکنی با؟ دیگه حتما ترا میکنن، زیرا دنیا میگه از مکافات عمل غافل مشه، گندم از گندم بروید جوزی جو. راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. الجزا من جنس العمل، چیزی کردی هم را با انتظار باش. سوال دیگر میگم بعد مردن زن چند روز بعد زنگیری درسته، یا بعد شوهر مردن چند روز باید اجازته؟ اگر به شرطی که
зан ай дунё мегзара, барои мардак рӯз муайян нашудааст. барои мардак рӯз муайян нашудааст. яъне вақте мебарад дар хок мемонаш, ҳар замоне ки мардак агар зан бигирад ҳақ дорад. ҳатто ҳамун рӯзи вафоти занаш агар зан бигирад ҳақ дорад. агарчанде ин корҳоа ки дар мардуми мо то имрӯза оли алло доноҳай касе накардааст, лекин ман фатвоша барои шумо бугум ё ҳукми худо пайғамбара бугум ки агар ҳамун рӯз зан бигира мардак иҷозат ҳаст. оли дар зеҳни ин мардуми мо як вақтҳо як гап буд ки то соли занака ната мардак зан гирифтанда ҳақ надоштай. бо як кори дига бароварда буданд ки мерава болои қабри ҳамун занашдар ки баъди як сол гузаштан ягон сатил овай ягон қарабои ови хунука мебурдай дар болои қабр мерехтай, дили ӯ хунук мешидай, баъд ин меомадай зан мегирифтай. ин ҳама як сафсата, ҳама як чизҳои ботили беҳудаи бемаънеанд. инами аз пеши худмон анам тариқ ҳар як масъалаҳора гузоштем ки анами бадбахтиш имрӯз ина ба ин овардааст ки ҳатто дигар дар курпачаи зани мурдагӣ шишта намемонад. аз ҳамин лиҳоз мардак ҳақ дорад ки ҳар замоне ки зан мегирад иҷозатай, ҳар замоне ки хоҳад. лекин барои зан азбаски шариат ҳурмати мардака дар назди зан хеле боло гузоштааст. дар сураи бақара ояти 234 аллои меҳрубон мегӯяд ки вақте ки мардак ай дунё гузашт, зан 4 моҳу 10 рӯз баъд метавонад ки шавҳар кунад. яъне 4 моҳу 10 рӯз мегзарад, баъд метавонӣ ки шавҳар кунӣ. хо зани ҷавон бошӣ, хо зани пиронсол бошӣ. лекин агар ба шарте ки вақте шавҳараш гузараву ҳамин занак ҳомиладор бошад, дар иҷа муҳлати иддаш ҳамун таваллудашай, ҳамун шикамша ки таваллуд кард, баъди ӯ ҳамун нифосе ки мепояд, баъд аз ӯ метавонад шавҳар кунад. барои занҳое ки мисол ҳайз намебинанд, не ки шавҳарашон талоқшон мекунанд, ягон ноомадӣ мешавад, талоқш мекунанд. зане ки ҳайз набинад, барои инҳо 3 моҳ 3 моҳ нигоҳ мекунанд, шавҳар мекунанд. барои занҳое ки агар ҳайз мебинанд, барои инҳо 3 ҳайзай. ҳамина дар чӣ муддате ки ҳамин 3 ҳайза бубинанд, инҳо ҳам метавонанд баъд рафта шавҳар кунанд. ин аст ҷавоби ин саволе ки дар пеши ман буд. саволи дигар бародарои азиз ва гиромӣ барои ман муроҷиат карданд ки дар бораи ҳамин қассобҳо, дар бораи касоне ки бо гӯшт сари кор доранд, яъне гӯштфурӯшанд. ҳоҷи бобо гуфтанд дар бораи ҳамино як суҳбат кунем, барои оне ки инҳо аз қассобҳо яъне чӣ шикоят доранд ё чӣ нороҳатӣ доранд. мегӯяд бояд мувофиқи ҳамун каталоге ки гӯштфурӯш бояд гӯшт буфурӯшад, ҳамун устуғонҳое ки дар даруни гӯшт ҳаст, мегӯяд ҳадиақал мегӯяд дар 5 кило гӯшт бояд 1 кило устуғон монад.
лекин ҳозир мега то ҷое шидаст ки ҳатто ҳамо гардани гова мега гӯштҳои лаҳмша мегиранд баробари ҳамин гӯште ки имрӯз 60 сумай 70 сумай ҳамчун гӯшти лаҳм мефурӯшанд. ӯ устуғонша ҳам мақсад дар як нафари дигаре ки ин чиза намефаҳмад 3 кило гӯшт мегирад, 1 кило гӯшташ мақсад фақат устуғонай. ҳамон устуғонам баробари ҳамон 70 сум меравад. барои ҳамин бародарои азиз, ман агар чанде дар гирди қассоб, гӯштфурӯшӣ, мисол устуғона тақсим кардан ман маълумот надорам, лекин ман ба шумо муроҷиат мекунам ки шумо бародарои азиз худтон маълумот доред. агар дар ҳамин гӯштфурӯшитон шумо агар ҳаққи нафареро бихӯред ё дар ҳаққи як бародаре зулм кунед ё ӯро сода кардаву ҳамун чӣ хеле ки мисол мувофиқи фанду фребихта дар як одам гузаронидӣ, фикр кун ки ту бародари азиз ҳалол намехӯрӣ, ҳаром мехӯрӣ. ҷаноби абдуллоҳ ибни умар мегӯяд лав саллайтум ҳатта такуну калҳаноё ва сумтум ҳатта такуну калавтор мо туқбалу золика минкум илла бивараин ҳоҷиз. бачаи ҳазрати умар мегуфт ки агар ту намоз хонӣ, он қадар намозе ки ай намози зиёд хондана миёнат кузала шавад, мисли ҳамун мӯи сафедое ки миёншон хам мешавад, ҳамин қадар рӯзае бигирӣ ки ранги риштавори борик шай. агар то дар ту тақво набоша, дар ту эҳтиёт набоша, дар ту луқмаи ҳалол набоша, ин рӯзаву ин намозот тура на дар дунё на дар охират даста намегирад. оли бисёри ҳамин бадбахтиҳо бародарои азиз ай дасти ҳамин ҳоҷиёву ай дасти ҳамин нафарҳое ки бигем ки 5 вақт намоз дорану ҳоҷияну душанбею панҷшанбе рӯза мегирану ё баъзеҳомон минбар дориму баъзеҳомон ваъз мегему, лекин бисёр бадбахтиҳое дорем ки бо ин бадбахтиҳомон бо ин нафсҳое ки бигем дига гуфти ай мардум дуридагии нафса дига ҷамъкаш наметавонӣ, лекин ту дина сиёҳ кардесай, ту ҳамун рутбаи ҳоҷигиро ҳайф кардесай, ту ҳамун қадри намозхону қадри воиза паст кардесай. агар не ҳазор нобути худат. як замон ман даврои дарами кӯло буданам, бачаҳо мад омадан шикоят карданд ки ҳамин говҳоро даҳаншона ба скотч мебастаяну баъд зинда ба зинда барои он ки ҳамун пӯстша мефурӯшанд ку аку пӯсте ки агар мақсад то гарданаш якҷоя гуфти ҳамун рӯсо силикон боша, ин пӯсти қимат будай. модоме ки гова ки ай гарданаш мебиранд, ними пӯсташ ки ба гардан мерававу ними пӯсташ мисол ба танаш ҷудо мешудай, нархи ӯ дига будаю, нархе ки ба гарданаш ба калаш якҷоя бияд, ин нархи қимат будай. мега ҳамун гова даҳанша мебастаянд, зинда ба зинда гарданша пӯст мекардаянд, баъд гарданша мебридаянд. ин раҳми ту дар куҷоай? ин ту ҳайвона, ин хел бераҳм нест. пайғамбари нозанин мегуфт ки ман лам ярҳам ла юрҳам. модоми бераҳми бераҳмиро интизорӣ бош. ин хеле ва хеле бадбахтиай. дар имом бухорӣ ҳадисеро пайғамбар меорад ки мега нафаре як сагеро ки аз ташнагӣ мега гирди ҳамун чоҳро мелесид, нафаре даромад ва ба кафшош об баровард, дар пеши ҳамун саг гузошт,
میگه همون سگ تشنگیش شکست، خداوند به خاطر که این سگ سیراب کرده است میگه بر جنت در آوردش. با در همین امام بخاری میارد که میگه زن یک گربه را حبس کرد، یعنی یک پشیک را در درون یک قفس محکم کرد، آب نانش نداد، یعنی با گرسنگی همو مرد. همین زن شاید زن حاجی بود و نمازخوان بود، روزدار بود. الله مهربان برای آنه که در حق حیوان جبر کرد میگه بردش دوزخ. این پیامبر رحمت برای عالمیان میگه، این برای آدم و برای حیوانم الله مهربان این پیامبر همچنین ترحم فرستادگیه. میگه یک پیامبرمون میگه از معجزه‌اش این بود که پیش یک شتر رفت، پیش شتر در این قیه ایستاد و بعد فریاد کرد، گفت صاحب همی کیه؟ یک کس آمد گفت شتر شکایت دارد، گفت که آب من نمیته، علف من نمیته، لیکن بار بسیار میکشه. پیامبر گفت که شتر گفت رها که که الله گفت به خاطر ایترا عقابت میکنه، عذابت میکنه. برای همین برادرای عزیز و گرامی به همت مراجعت میکنم. من همچون یک برادر شمایم. من همچون امروز کسی برای من مراجعت میکند، من همون را در ترازوی شریعت که میسنجم میبینم که جای گفتنش میگومد که یعنی این کار همون تاجیکای ما یک مطل دارن که کوزه دایم بر لب آب سلامت نمیروه، یک روز نه یک روز او کوزه میغلطه و میشکنه. یعنی این کاری تو هم، این حرامخوری تو هم، این جبری تو هم دراز نمیروه. اخیر دارد که یگان آفت، یگان بلا، یگان مشکلات میبینی که یا خانت سوخت، میبینی یا خانت آب زد، یا میبینی که بچه که در یگان فلاکت زد، یا میبینی یا درد فراد گرفت. خلاص عذاب الهی بر بالات می آید. برای بسیار بسیار در این مسئله جدی باش، هوشیار باش. مردم حقش نخو، برای مردم همچون خودت بدان. برای چی پیامبر گرامی میگه که مؤمن نمیشمارم آن کسی را که آنچه برای خودش دوست میداره برای دیگران دوست نداره. یعنی اگر به شرطی که تو برای دیگران دوست نداری که آن چیزی را که برای خودت دوست میداری، تو مؤمن نیستی. یعنی فریب حاجگی و فریب نماز و فریب رمضان اینها را نخور که اینها فایده نمیکنن. خدای مهربان توفیق تان بده، الله مهربان هدایت تان کنه که از این چیزها مقصد ما و شما دور باشیم. یک روز میگه پیامبر گرامی بازار در آمدن، یک خرما فروش دیدن که بالا در خرماهای خشرو رنگی که بعضی سوداگرای ما کچکا و پیازی خشرو را در بالا میمونه و تشت همه میده چویده و پوسیدگی شد. حضرت گرفت میگه خرما را تشت نگاه کرد که همه ویران و پوسیدگیه، همش عرره کرد. گفت این خیلی سودا کرد. اگر او طرز تو کرده بودی و با همون خیلی اگر سودا کنی، این خیانت میشود و خائن امت من نیست. برای همین بسیار احتیاط کنیم برادرای عزیز و گرامی که این چیزها را ما و شما رعایت کنیم. خب بسم الله. میگه از چی سبب است که کعبه لباسی سیاه داره؟ و با مرده ها لباسی سفید کفن میپوشونن. این چیه سببش؟ میگه سوال عجیب داده است. گفته است که چرا خانه کعبه را، همون جامعه که داره، عرب ها ایرا غطا میگن؟ چرا همون
مثال جامعه که در بالاش هست رنگش سیاه ای چی سبب ای؟ خدا رحمت کنه شیخ سعدی را میگفت جامعه کعبه را که میبوسند اون از کرم پیله نامی شد با عزیز نشست روز چند لاجرم همچون او گرامی شد. میگم میدونین که می خانه کعبه امو پرده ای که در بالای کعبه چرا مردم این قبا و دست میزنن، چرا یگان پرچکش میگیرن تبرک میارن و را هر سال از بالای همون جامعه را میگیرن پرده را میگیرن و پرده نو میمونن. برای چی میگه همون را تقسیم میکنن میبرن تبرک میتن؟ میگه او به خاطر آن نیست که مقصد در او خراجات کلان شدگی او ارزشی بلند داره یا رشتهش رشته بسیار مثال بگیم قیمت و ارزشی کلان دارد یا زیبا میگه بلکه با خانه کعبه که میشیند به همین خاطر میگه این ارزش قدر قیمت پیدا کنه. ولی اگر امرا چه طاقه در مغازین ببر هیچ کس امرا نمیخره. یکی وقتی بالای خانه کعبه میگیرنش بالاش جنگ میشود برای که با عزیز نشست، یعنی همنشین یک خانه زیبا بود کعبه. مقصدش که اگر شما خواهید که عزیز شوید، اگر شما خواهید که یعنی همو در چشم مردم خوب و نیک اگر شما گردین با آدمای خوب و نیک بشینین انشاءالله شما ما مقام پیدا میکنیم. ولی این من نگاه کردم در زمانهای پیامبر میگه پیامبرمون ای زمانهای پیامبرمون همین بالای کعبه را پوشانیدن آغاز شده است. یعنی وقتی که پیامبرمون زمانهایی که بگیم اکو در دستشان بودن دیگر همه حکمرانی و خانه کعبه و همه در اختیار مردم مسلمان می بود. حضرت میگه بالای خانه کعبه را پرده گرفتن، جامه گرفتن، یکی از دو رنگ او وقتی بارد بود، یکی سرخ بود یکی سفید. انا میگه در دورای خلیفه مأمون باشد میگه همون جامعه را میگه کلان سرخ کردگی بودن. بعد وقتی که این آلی سعود آمد و مقصد که اینها که رهبری را دیگه با دست گرفتن و نگاه و بین خانه کعبه را که با دست گرفتن، اینها مقصد همین را گرفتن جامعه سیاه، یعنی به خاطر زینت چه میگه، به خاطر زیباگی شه. زیرا همون آیت هایی را که بارشت هایی که می نویسند همونها در آب طلا مقصد اونها یک جا شدگی هست. برای این یعنی همون دیدین که چقدر جلا میته همون زردی که هسته میگم مادامی که در رنگ سیاه زیباتر خچه روشن میکنه و خچه زیباتر نشان میده، به همین خاطر میگه همین رنگ سیاه را انتخاب کردن. و ایلو بگین که این یگان امری به قرآن و به سنت که حتما باید رنگش سفید باشه یا سیاه باشد یا سرخ باشد نیست. بین در زمانهای خود پیامبر رنگ سفید و سرخ بود، بعدا با سرخش کردن، بعد آمدن اینا با سیاهش کردن. یعنی انتخاب رنگ در دست همین زمان دوره کدام رنگی را که در بالاش بگذارن مثلا هیچی باکی نداره. اینجا اصل خانه کعبه نه جامعه او. خب گفت است آیا آدم مرده از کارهایی که نزدیکانش میکنند با خبر میشود؟ یعنی اگر از ما نفری میگذرد و هر یک کاری که در خانه من میگذرد از اینها برای مرده اطلاعی نمیرسد، یعنی اونا این قدرت ندارن که آگاهی از کار و باری من داشته باشن که من مقصد به چی کار مشغولم، حالم چیه، بیمارم، سرگردانم، زندانیم، آزادم. این را از اینا میگه اونها
дарак надоранд, аз ин чизо огоҳшон намекунанд. устод мега ман як хислате дорам ки дилам гувоҳӣ медиҳад ки ҳозир фалон кор рух медиҳад. воқеан ҳамон кор рух медиҳад. оё ҳамин хислати ман хуб аст? иншоалло хуб аст. ҳар чизеро ки вақте ки мақсад дар хобат мебинӣ ё дар зеҳн мегзарад ки ҳамин кор ҳамин хел мешавад, агар ҳамон хел шавад, худо хоҳад ин кор кори некай. иншоалло ин мумкин аст ҳамон худододитай ё аз ҳамон бигем ки бисёр худованд дар ту як табиати хуберо гузоштаи, як одами бараҳму баинсофи, як одами мисол бигем пой ба таҳорату, яъне як одами худошинос худотарсе ки бисёри чизҳоро дар хобатай дар зеҳнат мегзарад, ҳамон кор ҳамон хел мешавад. яъне иншоалло ин хайр дорад, ин хубӣ дорад. мегӯянд бобои ҳоҷӣ мегӯянд ҳамаи кор пушаймонӣ дораду намози рӯза пушаймонӣ надорад. ин чӣ маъне дорад? бародарони азиз, ҳамаи кор пушаймонӣ дорад, вале намозу рӯза пушаймонӣ надорад. маънош ҳамин аст ки касе ки ай замоне ки ба балоғат расид, намозша хонд, рӯзаша гирифт, ин одам дар ҳамин ихтиёри кардагиш, яъне дар ҳамин кори кардагиш, яъне дар ҳамин иқдоми кардагиш ё дар ҳамин намозу рӯзаи хондагиш ҳеҷ вақт пушаймон нест. ина мисли аст одаме аст ки як замоне дурӯғ мегуфт, баъд аз дурӯғгӯиш пушаймон шид ки мақсад ман бояд дурӯғ намегуфтам. як замоне дӯст буд, баҳс кард, бин дар дӯздиш пушаймон мешавад ки ман бояд ҳамин корро намекардам. яъне ҳамин корҳо як вақтҳои мисол арақ менӯшид, як вақтҳои зино мекард. ин як хислатҳое буд ки дар одам вақте буду баъд тавба кард, аз амоно пушаймоне ки чӣ ба ман корҳоро кардам. вале одаме ки аз вақтш намоз хонаву рӯза бигира, ҳеҷ вақт пушаймон намешавад ки чӣ ба ман намоза барвақт сар кардам, чӣ ба ман рӯза гирифтам. яъне ҳамин пушаймонӣ надорад. ин як маънош. маънои дигаршам ине ки ҳамин кори намозу рӯзаро шурӯъ кун ки ҳамаи корҳои дигар да пушаймон мешавӣ, и да пушаймон намешавӣ. ҳаминро яъне барвақттар шурӯъ кун. ҳамин аст маънош, бародари азиз. алло оқибати ҳамаи мо шуморо ба хайр кунад. салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.